انہاں صحابہ آکھے ٻہہ تھیوو، نبی پیشی ویلے، ظہر ویلے آسن، نمازاں پڑھیسن۔ انہاں آکھے کوئی نہ، اساں پہلے نبی کوں ملسوں۔ میں انہاں دے ایمان کوں ݙیکھساں، ایمان قبول کرݨا ہے۔ میں انہاں دے ایمان کوں نہ ݙیکھساں، ݙیکھساں انہاں دے دل وچ میرے یار محمد عربی دا ادب کتنی ہے۔ بے شک۔ حضور علیہ الصلوٰۃ والسلام طبیعت مبارک جی فاقہ پاتا، سرکار چلے، حدیث مبارکہ مکمل کروں۔ آقا علیہ السلام چلے، چلدیاں چلدیاں سرکار دا گھر نال آہی، ایویں ولا سرکار علیہ السلام گھروں تشریف گھن آئے، تے جیڑھے آئے نا مسجد نبی نماز پڑھاوݨ والا سیدنا ابوبکر صدیق ہے۔ نماز پڑھاوݨ والا ابوبکر صدیق، اڄ والے مولوی دی نماز کائنا ہئی۔ تساں پچھدے وے مارکا سئیں منٹ چوکھے نہ تے سنتاں پڑھن، امام جو آکھے 2 منٹ کے ول پڑھ ڳئے۔ یعنی آندا ویندا ݙیکھ کے بس 2 منٹ رکعتاں چار جوان مکا ݙتے۔ عشاء دی نماز دے رکعتاں 17 جوان، 17 منٹ نہیں ݙیندے، 15 منٹ بعد مسیت دی بند جوان۔ استغفار، استغفار۔ نماز پڑھ، أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك۔ اللہ دی عبادت کر، ایویں کر جیویں توں رب کوں ݙیہدا کھڑیں۔ حضرت سیدنا ابوبکر صدیق مصلیٰ امامت تے کھڑن، پچھوں صحابہ کھڑے تے توجہ کر حدیث مبارکہ دے اتے، صحابہ نماز پڑھدے کھڑن۔ ہݨ تیری میری نماز نہیں، صحابہ دی نماز ہے۔ ایویں جو غلام پچھوں ݙٹھے نا، صحابہ کرام نے نبی سئیں تشریف، سرکار علیہ السلام دے انگوٹھے مبارکہ ݙوہاں پیراں دے ایویں تلے زمین دے لڳدے ویندن، اس طرح، کیونکہ تھوڑا جیہا فاصلہ پیا، او زمین دے اتے لڳدے ویندن۔ جیویں جیویں سرکار کن کچی جگہ آہی، پیراں دے نشان مبارکہ ویندے پئے نال نال موجود، تے سرکار جیویں تشریف گھن آئے، ہک خاص قسم دی خوشبو دا عالم آ۔ نبی علیہ السلام تے صحابہ فرمیندن، اساں نبی سئیں کوں ڳولیندے کائنا ہاسے، نبی سئیں تک پہنچ ویندے ہاسے۔ حضور اے صحابہ نماز پڑھدے کھڑے ہن، صحابہ کرام نے جݙاں پچھوں ݙٹھا، صحابہ کرام پچھوں صفاں تروڑیاں، صفاں تروڑ کے نبی علیہ الصلوٰۃ والسلام تشریف گھن کے آوݨ لڳے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے پہلی صف، ݙوجھی صف، سرکار علیہ الصلوٰۃ والسلام صفاں چیریاں، سرکار علیہ السلام اڳاں تشریف گھن کے آوݨ لڳے۔ میرے آقا کریم رؤف الرحیم نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ جیڑھے تشریف گھن کے آوݨ لڳے تے سڄے پاسے تے عباس، ہݨ تساں ݙساؤ بھئی صفاں جیڑھے ٻدھیاں کھڑیاں ہوون، درمیان دے وچوں چلے آئے۔ میرے آقا کریم رؤف الرحیم نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم حضور جیڑھے تشریف گھن کے آئے توڑ، صحابہ کرام پچھوں ݙٹھا بھئی ابوبکر صدیق سئیں تاں پچھاں ݙیہدے ہی نہیں۔ میں اس آپ تاں پچھاں نہیں ݙیہدے، آپ جب مصلیٰ امامت تے کھڑے تھئے، صحابہ کرام نے، الفاظ ہن پئے حدیث مبارکہ دے، صحابہ کرام نے تصفیق کیتی ہتھ اتے۔ اے نماز پڑھدے کھڑے ہن، ہتھ اتے ہتھ۔ حالانکہ عمل کثیر آ، توجہ ہے نا تھوڑی؟ عمل کثیر آ، عمل کثیر آ، نماز فاسد ہو ویندی ہے، نماز پڑھݨ کھڑا کہیں ویلے ایݙوں تے کہیں ویلے، کہیں ویلے ٹوپی کوں چاتا، کہیں ویلے سر کوں چاتا، کہیں ویلے ایݙوں کرنا، کہیں ویلے ایݙوں کرنا، اے نماز پڑھا۔ اگر ݙو ترے دفعہ بار بار کرے تاں عمل کثیر نماز فاسد تھی ویندی، ختم تھی ویندی، خالص۔ نماز پڑھݨا ہے، کیا کرݨا ہے؟ کہیں ویلے ٹوپی کوں چیندے، کہیں ویلے ایݙے کرنے، کہیں ویلے ایݙے کرنے، کہیں ویلے ایں ول ویندے، کہیں ویلے ایں ہلدے۔ نماز پڑھ، خشوع و خضوع دے نال پڑھی کر۔ توجہ ہے؟ صحابہ کرام نماز پڑھدے کھڑے، ݙٹھا صحابہ کرام نے، نہ سیدنا ابوبکر صدیق مصلیٰ امامت تے کھڑے۔ ہݨ صحابہ کرام ݙٹھا، صحابہ کرام تصفیق کیتی، جیڑھے ہتھ اتے ہتھ زور دا مار، حدیث دے لفظ لکھا ہویا میں تے مبارک بخاری دے اندر، جیڑھے صحابہ ہتھ اتے ہتھ مارے، سیدنا ابوبکر صدیق توجہ پچھاں کیتی، توجہ ہے تیری؟ آپ توجہ پچھاں فرمائی، ݙٹھی نے کائنات دے والی سیدنا محمد مصطفیٰ، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ، حسنین کریمین دے نانا، لجپال نبی علیہ السلام تشریف فرما ہن، سڄے پاسے حضرت عباس، کھٻے پاسے حضرت علی۔ حضرت ابوبکر صدیق پاک فرمائے، سوہݨا مہربانی فرماؤ، جے اتھاں تک تشریف گھن آئے، ہݨ کرم فرماؤ، آؤ اپݨے مصلیٰ دے اتے، مصلیٰ امامت دے اتے، آؤ اپݨے غلاماں کوں نماز پڑھاؤ۔ میرے پاک نبی فرمائے، ابوبکر رک ونڄ، نماز پڑھا۔ تے ابوبکر کیا آکھے؟ او آکھے، سوہݨا، ما كان لابن أبي قحافة، سوہݨا ابوبکر دی کیا جرأت ہے؟ نبی پچھاں کرے، میں اڳوں کھڑاں۔ سوہݨا رب کائنات بݨائی محمد دے صدقہ، زمین بݨی نبی دے صدقہ، کائنات بݨی نبی دے صدقہ، جمادات بݨی نبی دے صدقہ، رب صدیق اکبر بݨائے نبی دے صدقہ، عمر بن خطاب بݨائے نبی دے صدقہ، عثمان غنی بݨائے نبی دے صدقہ، علی بݨائے نبی دے صدقہ، عرش بݨا نبی دے صدقہ، فرش بݨا نبی دے صدقہ، جمادات بݨا نبی دے صدقہ، نباتات بݨا، حیوانات بݨا، جیڑھی شے دنیا دے اندر بݨی ہے، رب جم الجہان بݨائے، رب سارا کجھ محمد عربی دے صدقے بݨائے۔ سوہݨا رب آکھے، اگر میں نبی نہ بݨیندا، ربوبیت دا اظہار نہ کریندا۔ سوہݨا ابوبکر دی کیا جرأت ہے؟ کائنات دا والی پچھوں ہے، میں ابوبکر اڳوں کھڑ کے نماز پڑھاواں۔ سوہݨا ڳالھ چھکدی نہیں، اڄ مصلیٰ امامت دے اتے تشریف گھن آؤ، اپݨے مصلے تے کھڑ کے نماز پڑھو، ابوبکر تہاݙے پچھوں کھڑ کے نماز پڑھو۔ پاک نبی رؤف الرحیم نبی صلی اللہ علیہ وسلم نے مصلیٰ امامت تے کھڑ کے حضور نماز پڑھائی ہے۔ ابوبکر صدیق، فكان يقتدي أبي بكر، صحابہ کرام ابوبکر صدیق دی اقتدا دے اندر، ابوبکر میرے نبی دی اقتدا دے اندر، نبی کھڑ کے، نبی علیہ السلام ٻہہ کے نماز پڑھی ہے، ابوبکر صدیق کھڑ کے نماز پڑھی ہے، غلام سارے کھڑ کے نماز پڑھی ہے۔ آخری ݙیہاڑ تک نبی علیہ السلام احکام ہی تبدیل فرمیندے رہ ڳئے، سرکار غلاماں کوں تقسیم فرمیندے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دی جگہ دے اتے سرکار مصلیٰ امامت تے تشریف گھن ڳئے، حضور ٻہہ کے نماز پڑھائی ہے۔ اور اے مسئلہ ہے کہ شرعی طور دے اتے پہلے مسئلہ اے ہئی پیا، آخری ݙیہاڑے مسئلہ آندا رہ ڳئے۔ آخری ݙیہاڑے ظہر دی نماز، سوار نبی علیہ السلام دا وصال تھی ڳئے۔ مسئلہ اے ہئی پہلے شرعی طور دے اتے، اگر امام ٻہہ کے نماز پڑھے تاں مقتدی ٻہہ کے پڑھے۔ اگر امام کھڑا تھی کے پڑھے تاں مقتدی کھڑے ہو کے پڑھے نا۔ اے ایں ݙیہاڑ نبی علیہ الصلوٰۃ والسلام نے آخری دن دے اندر میرے آقا علیہ السلام نے مسئلے تبدیلی فرمائی۔ میرے نبی دا انما یؤخذ الاواخر والاواخر، حضور دا آخری عمل کیتا ویندے۔ آخری عمل کیا ہے؟ آخری دن وصال کولوں ہک ݙینہہ قبل ظہر دی نماز ہے، حضور ٻیٹھے، ابوبکر صدیق کھڑے۔ تاں اگر امام معذور ہے پیا، کوئی مسئلہ ہے پیا، اگر امام ٻہہ کے نماز پڑھیسی تاں پچھوں مارکا کھڑ کے نماز پڑھسن۔ نبی سئیں آخری وار ݙکھایا، پتہ لڳا کہ بے شک نبی علیہ السلام نے دی بارگاہ ابوبکر صدیق آ کے کہ جیڑھا کجھ الیندے رہ ڳئے، میں تیرے کول پچھداں، نماز ترٹی یا مکمل تھئی؟ مکمل، مکمل۔ نہیں توجہ کیتی۔ مکمل۔ ترٹی یا؟ مکمل۔ سرکار اے نہیں آکھیا نماز ول پڑھو، سرکار دے غلام ہن پئے، نبی سئیں سݙا، سرکار دی بارگاہ جو نماز کھڑا پڑھدا، جلدی جلدی نماز پڑھی تے نبی دی بارگاہ چ آ ڳیا۔ حضور فرمایا، میں جو تیکوں سݙے، دیر کیوں لائی وے؟ او آکھے سئیں نماز کھڑا پڑھدا ہم۔ سرکار فرمایا، تیں رب دا قرآن نہیں پڑھا؟ بے شک۔ ہاں تو ابی بن کعب توں مروی حدیث مبارکہ، حضرت سعید بن مسیب توں مروی حدیث مبارکہ، ابو سعید بن معلی توں حدیث مبارکہ ہے۔ نبی علیہ السلام فرمائے، انہاں آکھے نماز پڑھدا کھڑا ہم۔ سرکار فرمائے، رب قرآن چ آکھے جیڑھا نبی سݙے چا ول نمازاں چھوڑ ݙیوے، قرآن چھوڑ ݙیوے، پہلے محمد دے دربار چ آوے۔ بے شک، بے شک۔ یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم۔ اے ایمان والو، جیڑھا تہاکوں اللہ دی طرفوں پکار آ ونڄے یا رسول اللہ دی طرفوں پکار آ ونڄے، تساں سارے کم چھوڑ ݙتے کرو، محمد عربی دے دربار وچ حاضر تھی۔ تاں پتہ لڳا سیدنا ابوبکر صدیق سرکار او ہن جنہاں کوں نبی مصلی امامت تے خود کھڑائے، مروا ابا بکر فلیصل بالناس۔ حضور فرمایا، میرے غلام ابوبکر صدیق کوں آکھو چا مصلے تے کھڑ کے میرے نوکراں کوں نماز پڑھاوے۔ تے نماز پڑھی ہے، سرکار علیہ السلام نے ݙٹھے، پتہ لڳا فرض و سنت، زہد و تقویٰ سب فروع دین ہیں، اصل میں ایمان ہے محبت۔ رسول اللہ کی صلی اللہ۔ وارے نال ڳالھ کوں کمپلیٹ کروں تاں مارکا جے ݙٹھا نا، او ڳالھ اے مدینے دی تے ڳالھ ول مدینے والے پاسے ڳئی ہے پئی۔ حضور دے روضے دی آئی ہے ڳالھ تے ول ڳئی ہے پئی۔ او مئی جے ݙٹھا، او آکھے مکے نور مدینے۔ او آکھے جو دنیا حیران تھئی ہے، کھڑی اتھاں تساں ودے ہو تھئی نا۔ چندر دے اتے۔ حیران تھئی ہے، ہندو لڑکی سنیتا ولیم کیوں مسلمان تھئی ہے؟ آہدے ایں وجہ کولوں مسلمان تھئی ہے کہ چندر اتے وی اذان تھئی ہے۔ ایں وجہ کولوں تے اذاناں وچ وی نال ہے، نمازاں وچ وی نال ہے۔ سوہݨا مدینے والا دکھیاں دا آسرا ہے۔ او آکھے حیران نہ تھیوو، میں کلمہ ایویں نہیں پڑھا، بلکہ میں اتھاں وی چرچا نبی دا سݨے، اتھاں وی چرچا۔ ایں وجہ کولوں اتھ وی نبی سئیں دا ذکر ہے، اتھ وی نبی دا ذکر ہے۔ او آکھے میں کلمہ ایویں نہیں پڑھا۔ تاں پیارے دوستو، جیڑھی آیت مبارکہ پڑھی، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ فرمیندے، میرا نبی خاتم النبیین ہے، میں ایندے تے مہر لا چھوڑی ہے۔ ہݨ قیامت آ سڳدی ہے، پر محمد دے بعد ٻیا نبی نہیں آ سڳدا۔ ٻولو، عقیدہ ہے۔ بے شک۔ جب تک اے عقیدہ تے ایمان نہ گھن آوے، مسلمان رہندا ہی کائنی۔ بے شک۔ ختم نبوت تے ایمان گھن کے آوݨا ایمان دی اصل، ایمان دی حقیقت ہے۔ حضور دے بعد قیامت آ سڳدی ہے، پر محمد دے بعد ٻیا نبی نہیں آ سڳدا۔ کانے جیلے دعویٰ کیتا نا، کانے نے نبوت دا، غلام احمد قادیانی کانا نبوت دا دعویٰ کر ݙتا، تے تاجدار گولڑہ سرکار اوں ویلے ول مسند نہیں بچائی، جیویں اڄ پیر بچائی وین۔ توجہ ہے؟ حق، حق، حق۔ ساݙا کیا تعلق ہے؟ حضور علیہ السلام دے دین دے اتے ڳل آوے تے سوہݨے دی ڳل آوے، اور انہاں نوں پرواہ ہی نہ ہووے۔ فرمایا، آپ نے ݙٹھا، آپ پنڈی کوں چھوڑے لاہور آئے۔ کیا ہے بات؟ اس نال مناظرے the time طے کیتا، کانا مقابلے تے آیا کہ مقابلہ کرو میرے نال۔ لاہور مقابلہ ٹائم طے تھی ڳیا، تے جیلے مارکا ٹائم تھی ڳیا نا، تے او نہ آیا، تے تاجدار گولڑہ سرکار تشریف گھن آئے۔ کجھ مریداں آکھا، آپ نے فرمایا، بھئی اڄ اگر کانا آ ویندے، ایویں کریندے، اے تاں ڳالھ کریندے نا لکھݨ دی، میں مہر علی دعویٰ اے کرنا، جیندی قلم دا وات آپے چلسی، حق تے اوہو ہوسی، سچ تے اوہو ہوسی۔ کیا ہے سبحان اللہ، سبحان اللہ، سبحان کیا ہے بات؟ قلم دا وات آپے ٹردی؟ نہیں۔ جے ٹراوݨ والا ہووے تاں۔ بے شک۔ ٻولاوݨ والا ہووے تاں پتھر وی تے ٻولدن نا۔ بے شک۔ اجمیر دے بادشاہ خواجہ غریب نواز نے 90 لکھ ہندو کوں کلمہ جو پڑھائے، ایویں کلمہ پڑھائے؟ بے شک۔ لڈو تے تھال پورا کھوا ݙتے نے۔ پورا لڈو تھال کیں کوں کھوائے نے؟ بت کوں۔ ٻولو تساں دا۔ بت کوں، بت کوں۔ پتھر دے بت کوں۔ پورا لڈو تھال کھوا ݙتے نے۔ مئی آئی نا کہ تھوڑا جیہا کھاؤ چا۔ آ فرما کھل کے مسکرا پئے۔ فرمایا نے، اماں تیݙے آکھے تاں نہیں کھاندا۔ جیکر توں آکھیں تاں میں کھواواں کہ تساں چا کھواؤ۔ آ فرمایا، او مئی پتھر دا بت آ، کھاݨے یا تیکوں اللہ دا نبی کھواوے۔ کیا ہے؟ فرمایا، کھاݨے یا تیکوں اللہ دا کامل ولی کھواوے۔ نبی علیہ السلام نے نسبت جو کیتی ہے۔ فرمایا، اللہ دے کامل ولی حکم جو ݙتے، پتھر دا بت ضرور ہئی، پر اڄ والا بے ادب نہ ہئی۔ بے شک۔ ولیاں کوں بھونکݨ والا۔ بے شک۔ کتا ہی آ ڳئے، اوکوں جناب جنتی۔ ٻولو۔ کتا آ ڳئے، رب اوکوں جنتی بݨا چھوڑے، جے کامل مومن ولیاں نال نسبت کرے۔ بے شک۔ بے شک۔ فرمایا تے لجپال نبی علیہ السلام دے غلام خواجہ غریب نواز نے ڳل کیتی تے مارکا لڈو تے تھال چا ڳئی۔ او آکھے تھال، او آکھے او تاں کھا ڳئے۔ او دھی تے پتر تے تقسیم کرݨا رسم و رواج ہن پئے۔ او آکھے جیڑھا تھال پہلے کھادی کھڑے، ہݨ ای تاں کھاسی، مارکا واپس گھن آئے۔ جے لڈو تے تھال رکھی کھڑے تے تھوڑا جیہا کھاؤ، کتھاں کھاندا؟ انہاں دا آکھا منیندا ہئی۔ تے خواجہ غریب نواز تشریف فرمائے۔ فرمایا نے، تو نہ پہلے تہاݙے آکھے کھادی سی، نہ ہݨ کھاندے۔ آکھو تاں میں کھواواں۔ کیا ہے بات؟ انہاں آکھیا عبادت اساں کرنے، پوجا اساں کرنے، سویر شام جھکدے اساں ہیں، ایندی مالش وغیرہ تیل شیل اساں لینا ہی کو، توجہ۔ پیو دی مالش بھاویں نہ کریندے ہن، اوندی مالش کریندے ہن۔ توجہ ہے؟ ہݨ بھاویں پیو دی مالش نہ کرے تاں ٻیاں دی مالش واسطے کھڑکیندا ودے ٹلیا۔ جیندے بابے دی مالش کیتی کر، بابے دا گھٹ مروڑا کیتا کر، جیندے بابے دی خدمت کر۔ اے نہیں کہ بابا مر ونڄے قل خوانی دے 15 دیگاں پکا ݙے۔ جیندے بابے کوں پچھدا نہیں، بابا مر ونڄے 15 15 دیگاں قل خوانی دے پک ونڄے۔ جیندے بابے دی خدمت کر، خدا دی عزت دی قسم ہے، جیڑھا جیندے خدمت کیتی، خدا ہی راضی، خدا دا یار حسنین دا نانا مصطفیٰ ہی راضی ہووے۔ تاں آپ فرمایا کہ انہاں کہ عبادت اساں کرݨا ہے، منیندا ہی دی ہے۔ آپ حکم جو ݙتا تے ول ہتھ ہلے تے کھا ڳئے، معرکہ چپ کے ڈٹے آپ دے قدمیں، انہاں کہ سئیں کلمہ ہی پڑھاؤ چا، مدینے والے دا غلام ہی بݨاؤ چا۔ کیا ہے بات۔ تاں اگر کھواوݨ والا اللہ دا کامل ولی ہووے تاں پتھر دے بت وی کھاندن۔ معلوم تھیا کہ کھواوݨ والا ہووے تاں ول پتھر دا بت ضرور ہے، پر بے ادب نہیں۔ او آکھے میں آکھا منینا، ولیاں دا ادب کیتے سی، آکھا منے سی۔ ایں وجہ کولوں اگر کھواوݨ والا ہووے تاں مدینے کے گدا دیکھے، زمانے کے امام اکثر، بدل دیتے ہیں تقدیریں محمد کے غلام اکثر۔ تاں پیارے دوستو، کھواوݨ والا اگر اجمیر دا بادشاہ خواجہ غریب نواز ہووے تاں ول کھاندے وی ہن تے ٻولیندے وی ہن۔ تاجدار گولڑہ پیر سیدنا مہر علی شاہ رحمۃ اللہ جیڑھے دعویٰ کیتا نا، تے مریداں آکھا سئیں ایݙا وݙا دعویٰ جو کیتے وے۔ قلم دوات کنیں آپے ٹردی ہے، اتنا بڑا دعویٰ جو کر ݙتے۔ تے تاجدار گولڑہ سرکار فرمایا، اے دعویٰ اساں آپوں نہیں کیتا۔ بے شک، کیا ہے بات۔ اے دعویٰ اساں آپوں نہیں کیتا۔ اے دعویٰ ساکوں رسول کریم آقا علیہ السلام دیدار کرائے۔ ہݨ پیر آہدے ماڑکا جیڑھے آ ونڄن پیر، او آکھے یار پیر جو ہے او مسیت تے نظر نہیں آیا، او آکھے ساݙا پیر مدینے پڑھدے۔ استغفر۔ تہاݙا پیر، ساݙا پیر پہنچی ہوئی سرکار ہے۔ کتھاں پہنچی ہوئی ہے؟ ٻیٹھے وے۔ جیڑھے پہنچی سرکار دے ہتھ ہتھ کیوں نہ لاؤ، باقی لاؤ سبحان اللہ۔ ساکوں اے جی پہنچی سرکار نہیں چاہیدی بھائی۔ بے شک۔ پہنچی سرکار آئی ودی آکھے۔ پیر ہے کہ کامل ہوئے، ایویں جو انگوٹھا کریندے۔ ہیں؟ استغفر۔ ایویں انگوٹھا کریندے کہ دارے بھریندے پیر۔ ایہو جیہا پیر ہی جہنمی، بھراوݨ والے جہنمی۔ استغفر، استغفر، بے شک۔ ایدا عقیدہ ایہو کجھ کریندے جیڑھا لوکاں کوں لڑاوے، دارے بھراوے۔ جے دارے دے نظر آوے تاں ول قاتل نہ ڳولی کھڑے ہووے نا پیر۔ جے انگوٹھے تے تیکوں ݙکھاوے نا تاں ول چوریاں نہ ڳولے نا۔ ڈکیٹیں دے لکھاں روپے دے لوکاں دے ڈکیٹیں والے 100 100 200 200 دے پچھوں پیر بھاوے نا۔ اے توں دارے کھڑا بھرویندیں۔ میں دارا نا جب تک جہل قوم جیندی پیر مک نہیں مندے۔ بے شک، ہاں۔ کوئی اپݨے اندر پہچاݨ پیدا کرو۔ ہر گفتار کی ہر تار کی تحقیق ہے لازم، ہر صاحب دستار معزز۔ لوکاں دے جھڳے فنا کرݨ والا پیر نہیں ہوندا، پیر او ہوندے جیڑھا لوکاں دے جھڳے آباد کرݨ والا ہووے۔ بے شک۔ تیݙی دراڑ دی تھوڑی جی گھٹ تھئی ہے، تیں آکھے تعویذ تھی ڳئے۔ ٹربین دا پاݨی گھٹ رہا، تیں آکھے تعویذ تھی ڳئے۔ کݨک گھٹ، تیں آکھے تعویذ۔ پاہ گھٹ، تیں آکھے تعویذ۔ تے تھوڑی جی تکلیف تھی، تیں آکھے تعویذ۔ بھاویں جو گردے مک ڳئے، ڈائیلاسس ہوئے، تیں آکھے تعویذ تھی ڳئے۔ استغفار۔ کوئی اپݨے اندر پہچاݨ پیدا کر، یکے تعویذ نہیں، کوئی مہربانی کیتی کر، قرآن نال تعلق جوڑ، محمد دے فرمان نال تعلق جوڑ۔ سبحان اللہ۔ ایہو جے پیراں کولوں بچ، اپݨے ایمان کولوں بچا۔ اللہ دے کامل دی ہسٹریاں اٹھا ڳئے۔ اگر پیر بہاول زکریا ملتانی دی اٹھا، تاجدار گولڑہ دی اٹھا، غوث اعظم سرکار دی اٹھا، قبلہ عالم خواجہ نور الدین بہاوی دی اٹھا، خواجہ شاہ سلیمان تونسوی دی اٹھا، میرے پیر فرید خواجہ غلام فرید دی اٹھا، میرے پیر باہو سلطان دی اٹھا، بہاول زکریا ملتانی دی اٹھا، شاہ رکن الدین عالم نوری حضوری سرکار، مجدد الف ثانی دی اٹھا، قبلہ کاظمی لجپال دی اٹھا، انہاں لوکاں دے جھڳے برباد نہیں کرائے، لوکاں کوں لڑایا نہیں، بلکہ او کامل پیر ہن جو لوکاں دے جھڳے کوں آباد کراوے، یا قرآن پڑھے یا میرے محمد مصطفیٰ دا فرمان پڑھ کے آباد۔ سبحان اللہ۔ ماں دی گود درسگاہ پہلی، اتھے ہی نصب العین بݨدا، کوئی داتا تے خواجہ فرید بݨ ڳئے، ݙکھی دلاں دے واسطے چین بݨدا، ماں جے شرم و حیا دی ہووے پیکر، پتر وی غوث الثقلین بݨدا، اے ماں جے سیدہ زہرا ہووے تے پتر وی سخی حسین بݨدا۔ اپݨے عقیدے دی پہچاݨ پیدا کر، کیندے ہتھ اچ ہتھ ݙیوݨا ہے، پہچاݨ، توجہ ہے تہاݙی؟ تاں پیارے دوستو، نبی کریم رؤف الرحیم نبی کامل پیر دی ڳالھ ہے تے آپ نے فرمایا جیلے دعویٰ کیتا نا تے میں بس کرامت مکمل چا کراں، ڳالھ مک ڳئی جی میری۔ اے ختم دا سامان تے رکھیں تو درود شریف پڑھ کے۔ ٹائم مکمل ہو چکے بھائی۔ تاں پیارے دوستو، نبی کریم رؤف الرحیم کامل پیر دی ڳالھ ہے بس۔ کامل پیر او ہوندن فرمایا جیڑھے لوکاں دے جھڳے برباد کراوݨ والے نہیں ہوندے، لوکاں دے جھڳے آباد کراوݨ والا پیر ہوندا۔ بے شک، بے شک۔ اے نہیں کہ تیری نونہہ تعویذ کیتی کھڑی تے سس تعویذ کیتی کھڑی ہے، بھرڄائی تعویذ۔ کئی ایسے طلاقاں تھین جیڑھے پیراں نے طلاقاں کرائن لوکاں دے نال۔ جوان جو وی کراچی توں ٹرے آ کے گھر والی کوں ڈھا ݙتے سی، او آکھے تیں میری اماں دے تعویذ کیتے نے۔ نوبت وینے وینے طلاق تھی ڳئی ہے، ساݙے کول مسائل چپ ڳیا۔ بھئی مسئلہ کیا ہے؟ تاں تساں ݙساؤ جیڑھا پیر ایہو جیہا راہ لیندے، جیڑھا لوکاں دے، نہیں توجہ کیتی تساں۔ چلو جنہاں کوں سمجھ آئی ہے، او دا لاؤ بھائی۔ جیڑھا پیر ایہو جئی ٻہہ کے ڳالھ کیتی تے اوندے ذریعے نال بندہ ٹریا تے آ کے جھڳا برباد ہو ڳیا، او پیر آکھے اے نونہہ تعویذ کیتی کھڑی ہے، تے او آکھے تیں میری ماں تے تعویذ کیتے، میری ماں نوں بیمار کیتے، ہیں وجہ کولوں انہیں طلاق ݙے چھوڑی، او گھر برباد ہو ڳیا۔ تساں ݙساؤ خدا او پیر تے راضی تھیندے یا حسین دا نانا راضی تھیندے؟ ݙساؤ۔ نہیں، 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 نہیں۔ معلوم تے سانوں اس پیر دی لوڑ ہے جیڑھا جھڳے برباد کراوے، جیڑھے پیر کوں اپݨا پتہ کائنی، او ٻہہ کے خبر مٹ ݙیندے۔ معلوم تھیا، اے جہلیت دا نام دی ہے۔ کاملاں دا کم اے نہیں، کاملاں دا کم اے خدا۔ خدا دی عزت دی قسم ہے، اللہ دا قرآن، نبی دا فرمان بݨ ڳئے، لوکاں نوں جھڳے آباد کرویندے، خدا ہی راضی ہوسی، نانا مصطفیٰ ہی راضی ہوسی۔ تاں پیارے دوست، نبی علیہ السلام دے غلامو، کجھ اپݨے عقیدے دی ترویج پیدا کر۔ 4 لکھ روپے دی ڳاں گھدی تاں کھلا کر گھن کے تے ڳل وچ گھت کے۔ ساݙے کول ٻیٹھے محمد بن موچی، پراݨا کھلا لبھدا ہی نہیں ہوندے کول۔ اے تہاݙی جٹ بڑا سمجھدار، میں کہ 4 لکھ روپے دی توں ڳاں گھدی تے کھلا پراݨا ڳولیندا ودے، تیݙے عقیدے دی قربان تھیواں۔ 5 لکھ روپے دی کوٹھی بݨی ہے، کالی کنی ڳولیندا ودے۔ اتے رکھ چھوڑی سکے، کیا کرے جی؟ آکھے کالی کنی نظر کول بچیندی ہے، پراڈو گھدی کروڑ روپے دی، تلوں کھلا ٻدھی ودے۔ استغفار، استغفار، استغفار۔ تہاݙی چپ ہے تے ول ختم ڳالھ، تاں میں ڳالھ ختم کیتی۔ او بھائی، تیرا عقیدہ کیا ہے؟ توں پراڈو جو لے لئی 1 کروڑ روپے دی، 1 کروڑ روپے دی پراڈو نوں جتی دا کھلا بچاوݨ والا، 1 کروڑ دی کوٹھی نوں کیا اے کالی کنی بچاوݨ والی ہے؟ کیا ڳائے نوں، 4 لکھ روپے دی ڳائے گھدی، کیا کوئی کھلا بچاوݨ والا ہے؟ اے کھلے دے اندر شفا نہیں، گݙی دے اندر شفا نہیں، کھلے دے اندر نہیں، کنی دے اندر نہیں۔ اے اگر گھر برباد کرݨا چاہنا ہے، گھر دے وچ قرآن پڑھوا، اگر دل آباد کرݨا چاہنا ہے، قرآن دی تلاوت کر، گھر ہی آباد، تیرے دل دی دھرتی بھی آباد ہو۔ بے شک، بے شک، بے شک۔ سبحان اللہ۔ میں جے چاہنا ہے نظر بد توں ڈھانڈا بچے، نظر بد توں بچاوݨ واسطے، نظر بد بڑی بری ہے۔ مارکا جو ݙٹھا ساݙے چ ولوں اے پیا، ایویں جو مارکا ڳیا نا تے ول آہدن پیر سئیں ڳئے جو ہے، وا آیا تاں فلاݨا جوان ہے سئیں، جلے ٻاہر ڳئے، وا تھݨاں چوں خون۔ استغفار۔ تیری نظر دی قربان تھیواں۔ ایہو جئی ہوکر والی نظر نہ چائی ودا رہ ڳیا، جیندے جو ڈھانڈے کوں ݙٹھا تے ول پچھاں ولے تے ول تڑپݨ پئے ونڄے ڈھانڈا۔ نبی دا فرمان ہے، العین حق، نظر حق ہے۔ ایویں دوڑدا آیا، اٹھ آیا، اٹھݨی آئی، تے بعد وچ ایویں لنگڑاوݨ لڳ ڳئی۔ نبی فرمایا، فلاں بندے دی کوئی نظر لڳ ڳئی ہے۔ تاں کہیں دے جانور کوں ݙٹھا کر، ایویں بکھی نگاہ نال نہ، حسد دی نگاہ نال نہ، کہیں دی گݙی کوں ݙیکھ، کپڑے کوں ݙیکھ، مکان کوں ݙیکھ، جائیداد کوں ݙیکھ، اسباب کوں ݙیکھ، اے دل وچ بغض نہ کر، بلکہ او شاکر فیروز آبادی معذور تھی کے پیا آہدے، او کہ در کھول ݙے مولا رحمت دے، ساݙے عیب گناہ سب معاف چا کر، کر کرم دی بارش ہر کہیں دے، ساݙے سینے بغض توں صاف چا کر، محروم نہ رکھ ساکوں رحمت توں، اڄ رحمت اپݨی خاص چا کر۔ اے سچ اے شاکر مجرم ہے، پر تیرے ہیں سب معاف چا کر۔ ٻولݨ تے پیر ڳل مکا چھوڑیے۔ سوہݨا تیرے نانا جی دا فرمان ہے، 73 فرقے بݨسن۔ سوہݨا جنتی دی پہچان دا ݙسو۔ آپ ایریا کا جنتی نمازاں ڈھیر پڑھسی، جنتی قرآن ڈھیر پڑھسی، جنتی قیام ڈھیر کریسی، جنتی رکوع ڈھیر کریسی، جنتی سجود ڈھیر کریسی۔ میرا ڈول دے پیر کول پچھے نے، آپ فرمایا، حا سین دال، ایندا مجموعہ بݨدے حسد، جیڑھا فرقہ حسد کڈھیسی چا، جنتی وی ہوئے، کامل وی ہوئے۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ گولڑہ سرکار کول ہک پچھݨا کیتا، او آکھے سئیں اتنا وݙا دعویٰ جو کیتے وے قلم دا، قلم دوات آپ ہی ٹردی ہے۔ فرمایا تساں تاں قلم دوات دی ڳالھ کریندے وے، اے دعویٰ جھلیو اساں آپوں نہیں کیتا، رسول اللہ دی ڳالھ کرے۔ فرمایا نے بیٹا میرے علی، اڄ دعویٰ کرݨا تہاݙا کم ہے، تہاݙی قلم کوں چلاوݨا۔ دعویٰ کرݨا تہاݙا کم ہے، تہاݙی قلم نوں چلاوݨا، اے میں محمد کریم دا کم ہے پیا۔ تاں پیارے دوستو، آپ تاجدار گولڑہ سرکار نے فرمایا، آپ فرمایا، تساں تاں اے قلم دوات دے چلݨ دی ڳالھ کریندے وے، اگر اڄ کوئی بندہ میکوں آکھے ہا، حضور دی عزت دی خاطر مردے کوں زندہ کر ݙے، تاجدار گولڑہ فرمایا، میں مردہ زندہ کر کے نبی دی عزت دی خاطر ݙکھا ݙیواں۔ کیا ہی بات۔ تاں ایسے کامل پیر دی عظمت دے صدقہ اللہ مرحوم و مغفور ملک محمد غلام فرید کھوکھر دے درجات بلند فرماوے، اللہ کریم جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ آمین۔ وما علی الا البلاغ المبین۔